بعدي أمي، أنا بس موت. لا تزعلوا علي لأنه ما دخلكن فيني. خواهش مري آتش بني کیا کیا مگر سازش بنی خواہش میری آتش بنی بترجا کی لائی حل ماں کیا مگر سازش بنی جینے کوئی سانسے میری لوٹے میرا چینا سونا لگے منوا میرا بجھنے لگے نینا جیسے ستارہ تقدیر ہارا کرتا کوئی چاہ